السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ اڄ یار تہاݙے نال کجھ ڳالھیں کرنیاں ہن، کیونکہ میں کم از کم اڄ 10، 15 ݙیہاڑے تھی ڳئے میں ویڈیو میری اپلوڈ نہیں تھئیاں۔ کم از کم کوشش ڈیلی کرینا کہ بھئی یار میں اڄ ویڈیو اپلوڈ کراں، کل کراں، اڄ کراں، ایندے اچ نا۔ لیکن میں اے چاہنا کہ میکوں یوٹیوب چانس ݙیندا کہ یار یوٹیوب آہدا کہ توں اتھے آ، لیکن میری کجھ مصروفیات دی وجہ توں میں حالی فی الحال یوٹیوب تے نہیں آندا پیاں۔ لیکن میں انشاءاللہ ایویں 5، 7 ݙینھ، 10 ݙینھ، کجھ میرے موبائل وی آوݨ والے ہیں، انشاءاللہ موبائل آون، انشاءاللہ گپ شپ وی ضرور لڳدی رہسی یوٹیوب تے۔ انشاءاللہ میں ہک اڄ چھوٹا جیہا، میں آکھیا یار، کیونکہ اڄ 15، 20 ݙینھ تھی ڳئے، میں آکھیا ہک ولاگ کوئی وی نہیں ڳیا یوٹیوب تے، میں آکھیا ہک چھوٹا جیہا ولاگ لازمی چاڑھاں، تھوڑا جیہا ٹائم کڈھ تے، 5 منٹ، 10 منٹ میں آکھیا کڈھ تے لازماً اڄ ہک چھوٹا جیہا ولاگ بݨیسوں اور یوٹیوب تے ضرور سٹیسوں۔ کم از کم ایسے میرے بھرا کوئی پچھدے پئے ہن کہ بھائی جان، تساں ݙسیندے پئے وے کہ ویلھے منڈے تک ویندے پئے وے۔ بھائی جان، حالی فی الحال میرا کوئی ارادہ کائنی ویلھے منڈے تک۔ انشاءاللہ تساں میرے بھرا وے، تساں میری آڈینس وے، جیڑھے ویلے تساں آرڈر کریسو، انشاءاللہ آپاں ضرور ویسوں۔ انشاءاللہ تساں کمنٹ وچ وی تساں اے ضرور ݙسیسو، کیونکہ تساں یوٹیوب تے ساری چپاری وزٹ کریندے وے، میکوں اے ݙسیسو کہ ویلھے منڈے تک ونڄوں، بھئی کیویں ونڄوں۔ حالی فی الحال ساݙا انہاں نال کوئی رابطہ کائنی تھیا کہ ویڈیو لوکاں دیاں ݙیہدے ہیں کہ یار کئی آہدن یار اوندے کول لوک ویندن، او اڳوں ملدا ہے۔ لیکن اس ٹائم حالی میں خود وی پریشان ہاں کہ یار میں اوندے تک کیویں رابطہ کراں۔ اللہ خیر کریسی، انشاءاللہ ہک بھرا نال ہک بٹ کڑاک مارنی ہے۔ میݙی وی ہک چھوٹی جہی دلی خواہش ہے کہ یار میں اوندے تک ونڄاں، اونکوں تھوڑی جہی اوندے نال گپ شپ کروں۔ کوئی وی مسئلہ کائنی، اگر او کوئی خرچہ پاݨی گھنسی، انشاءاللہ آپاں ضرور ݙیوݨ واسطے تیار ہیں۔ اے کݙاہیں نہیں سوچا کہ مفت خوری واسطے ونڄوں، نہیں۔ اگر میݙی ویڈیو او ݙیہدا ہے، اگر اوندے سامݨے ویڈیو آندی ہے، تے میں کوشش کریساں یار کیویں نہ کیویں اساں تیݙے تک آوݨا چاہنے ہیں۔ یا میرے ݙو بندیاں چوں، اے فیمس بندے ہن ݙو، ویلا منڈا اور خضر انور، انہاں ݙو بندیاں چوں انشاءاللہ میری کوشش اے ہے کہ میں یار انہاں ݙو چوں ہک نہ ہک بندے تک ضرور پہنچاں انشاءاللہ۔ لیکن حالی فی الحال میکوں یوٹیوب نے بڑا چانس ݙتا ہے، میکوں حالی فی الحال کہیں تک وی کائنی ڳیا۔ میں یوٹیوب تے ویڈیو سٹینا، میری فور you تے ویڈیو چلدی ہے یوٹیوب تے، اور یوٹیوب میری ویڈیو وائرل وی کریندا ہے۔ انشاءاللہ میری کوشش اے ہے کہ یار اگر میں اتھائیں وی محنت کیتی رکھاں تے میکوں کہیں تک ونڄݨ دی ضرورت کائنی، لیکن ہک دلی خواہش ہے کہ یار میں ویلے منڈے تک یا خضر انور بھائی تک ایویں چھوٹی جہی ملاقات کراں، دل دی خواہش ہے۔ انشاءاللہ اللہ پاک نے چاہا تاں ضرور ویساں۔ روزانہ ایہا ڳالھ سوچینا کہ یار میں کیڑھے ویلے ویساں، ول میں اے آہدا کہ یار اپݨی محنت کیتی رکھو تاں اللہ پاک تہاݙا ہتھ پکڑ سڳدے، تہاکوں کہیں تک ونڄݨ دی ضرورت نہیں پوندی۔ انشاءاللہ کوشش ہݨ میݙی ایہا جاری ہے کہ انشاءاللہ یوٹیوب تے میں جتنا وی تھی سڳا چھوٹا نہ ہک چھوٹا جیہا کلپ میں بݨا تے ویڈیو دی ضرور سٹیندا رہساں۔ انشاءاللہ جیڑھے وی میرے بھرا ہن میکوں یوٹیوب تے ٻہوں چاہندن، ہݨ جیڑھے وی میرے بھرا ویڈیو ݙیہدے ٻیٹھے وے، انشاءاللہ میکوں یوٹیوب تے سبسکرائب اور کمنٹ اور لائک ضرور کیتا کرو، کیونکہ میݙی ہک چھوٹی جہی حوصلہ افزائی تھی ویندی ہے۔ انشاءاللہ تساں میرے بھرا وے، تساں ݙسیسو میں ویلے منڈے تک ونڄاں، خضر انور کول ونڄاں جتنا، لیکن میݙے اتھوں سفر ݙٹھا ونڄے نا، خضر انور تے ویلا منڈا کم از کم میرے 600 کلومیٹر دور ہن اتھوں میرے کولوں۔ میرے ونڄݨ آوݨ دا وی کرایہ 10 توں 15 ہزار روپے۔ لیکن میں ایہو چاہنا، میں آہدا یار میں ونڄاں، ضرور ونڄاں، لیکن تساں میکوں ݙسیسو کہ یار بھئی اوندے تک کیویں پہنچ سڳدے ہیں، کیویں نہیں پہنچ سڳدے، مکمل ڈیٹیل تساں ݙسیسو کہ بھئی ملوں یا نہ ملوں۔ تساں وی ساݙے بھرا وے، تہاݙے نال ڈسکس کر تے میں ضروری وی ونڄݨا ہوندا ہے۔ انشاءاللہ اڄ میں آکھیا یار چھوٹی جہی ہک ویڈیو بݨا تے ایویں کل یا ݙو چار ݙینہاں تک نا انشاءاللہ میں ضرور ویساں۔ انشاءاللہ میری کوشش اے ہے کہ بھراواں تک جیڑھے ویلے اتھوں ڳیوم میں ویڈیو ضرور بݨیساں۔ کوشش میری بڑی ہے، میں 10، 15 ݙینہاں تک ایویں ٹائم کڈھ تے یوٹیوب دا میں شکر ادا کرینا، کیونکہ یوٹیوب تے جیڑھی وی ویڈیو میں سٹینا میری وائرل ضرور تھیندی ہے۔ انشاءاللہ میکوں میرے بھرا سپورٹ کریندن۔ میں سوچا وی کائنا کہ میں کجھ ویڈیو، ݙو ترے چار ویڈیو میں جو بݨائیاں، میکوں پتہ چل ڳیا، رزلٹ پتہ چل ڳیا کہ میرا یوٹیوب ٻہوں ساتھ ݙیسی۔ لیکن حالی میری کوئی 30، 35 ویڈیو ہن، انشاءاللہ میرا 400 سبسکرائبر تھیوݨ والا ہے۔ میں اتنا ذہن وچ گمان وچ سوچا ہی کائنا کہ میری اتنی سپورٹ تساں بھرا کریسو۔ جیویں وی انشاءاللہ سپورٹ کریندے آسو، ایویں میکوں تہاݙی سپورٹ دی ضرورت ہے۔ انشاءاللہ اللہ نے کیتا تے انشاءاللہ ضرور کامیاب تھیسوں۔ بھرا ویلے منڈے تک وی انشاءاللہ ضرور چکر لاوݨے۔ بڑی دل دی خواہش ہے کہ یار ہک چلو بٹ کڑاک مار آؤں، اگر اللہ نے چاہا تاں ضرور ویسوں۔ تساں خود ݙیہدے ٻیٹھے وے کہ یوٹیوبر، کوئی ایسے یوٹیوبر ہن جیڑھے اتھے ویندن، کئی لوگ آہدن کہ یار او اتھے ملدا کائنی، بھئی دھکے ݙیندا ہے، کیمرہ مین کوں بھئی ویڈیو ڈیلیٹ کر ݙیندا ہے۔ ہیں وجہ توں اساں سوچینے کہ یار اساں ونڄوں، اچھا رسپانس ݙیوے تاں ول بندہ ونڄے، اگر نہ ݙیوے تاں کوئی فائدہ کائنی۔ انشاءاللہ تساں میݙے بھرا وے، یوٹیوب دے فیملی نما آپ بندے ہیں ہک ٻئے نال، انشاءاللہ ضرور اپݨی گپ شپ لڳدی رہسی، ٻہوں لڳدی رہسی۔ انشاءاللہ تھوڑی بہت ویڈیو میں ضرور بݨا تے انشاءاللہ یوٹیوب تے سٹیندا رہساں۔ ہݨ سیال بھولے بادشاہ کوں ݙیسو۔